بسم الله الرحمن الرحيم نبی سونا تے من موڑا نبی دے یار سونے نے نبی سو یہ رات شب جمعہ میں میں نے کلام لکھا جٹ کا سا کام بہرحال کہیں سبحان اللہ نبی سونا تے من موڑا نبی دے یار سونے نے نبی سونا تے من موڑا نبی دے یار سونے نے نبی سونا تے من موڑا نبی دے یار سونے نے ابو بکر عمر عثمان علی حبدار سونے نے دونوں ہاتھ اٹھا کے بلند آواز سے کہہ دے سبحان اللہ ابو بکر عمر عثمان علی حبدار سونے نے اور صاحبو حبیب عمار یاسر زید حبشی دی ہے گل وکری حضور کے چاروں کا نام لے رہا ہوں توجہ حبیب عمار یاسر زید حبشی دی ہے گل وکری حبیب عمار یاسر زید حبشی دی ہے گل وکری حبیب عمار یاسر زید حبشی دی ہے گل وکری قسم رب دی قسم رب دی قسم رب دی محمد پاک دے سب یار سونے نے قسم رب دی محمد پاک دے سب یار سونے نے ابو بکر عمر عثمان علی حبدار سونے نے اور صاحب بہت پیاری بات او تھا جنت تو وی اعلی سرکار دا ڈیرا او تھا جنت تو وی اعلی جتے سرکار دا ڈیرا اوتھا جنت تو وی اعلی جتے سرکار دا ڈیرا صدقے ماں میری عائشہ دے او گھر بار سونے نے میں صدقے ماں میری عائشہ دے او گھر بار سونے نے ابو بکر عمر عثمان علی حبدار سونے نے اور اختصار سے نبی دے شہر تو قربان جوان کچھ کچھ کہتے ہیں جن کو نہیں سمجھ میں آ رہا وہ بھی کہہ دیں بھائی سبحان اللہ نبی دا نبی دے شہر تو قربان جو سونا مدینہ ہے نبی دے شہر تو قربان جو پیارا شہر تو قربان جو پیارا مدینہ ہے مبارک ہیں او دی گلیاں او دے بازار سونے نے مبارک ہیں او دی گلیاں او دے بازار سونے نے اور آخری بات بڑی قسمت ہے آقا دے غلاماں دی غلام اللہ سبھی آقا کے غلام قسمت والے لیکن جن کی میں بات کر رہا ہوں پتہ نہیں آپ میں کتنے بیٹھے ہوں گے توجہ سے سماعت کیجیے گا کہ بڑی قسمت ہے آقا دے غلاماں دی غلام اللہ بڑی قسمت ہے آقا دے غلاماں دی غلام اللہ بڑی قسمت ہے آقا دے غلاماں دی غلام اللہ
किस्मत है आका दे गुलामा दी गुलाम अल्लाह जिनानू होंदे रहंदे ख्वाब विच दीदार सोने ने जिनानू होंदे रहंदे ख्वाब विच दीदार सोने ने अबू बकरो उमर उस्मान ने खुबदार सोने ने।